بسم الله الرحمن الرحيم اسکن علومات چندن چند مالو کنتو دا ظلم ستمک مسورک دی اور یہ ناٹک پینس کر فرس کرے چک میڈیا نے شکر گزاری مرے وہ کونا کونا گئے لائفے تھا پدان ننا چیف سردار شہباز خان جان دا جرگئی تکھا پدان دا میر متبرین تھا شکر گزار مرے وقت اور کنا اکٹ فیصلہ کرے رکھ کنا اک رسائی ملا یہ اول میڈیا والا نہ پدان تین امیر متبرین تھا خاص خاص بعض تین چیف سردار شہباز خان نہ منتوار مرے وقت اگر انہوں نے رضامندی مسنے تو فیصلہ مسنے کماشنا ننگ کنا ننگے او نہ مسر کنا مسر کوئے ادا وی تھی کہ کل قوم نہ مسرے او نہ مسر او نہ ارا نہ جاگا او نہ حفاظت او نہ معیار کل ان کریں ان شاء اللہ اول کماشنا سس پریس کانفرنس کرے سس ہر تم او کنا رہی ہے بس اتنا مجھ قوم بٹنگا ٹھہنو کنا مجھ قوم میر متبر اخ قوم اسر کل پسر اخس کماش نہ معیارس عزتس ہودی کماش کی تخاٹ انت کے نانا بلوچی رسم و رواج ہے ہم ای کریٹ کماش کی نانا بلوچی رسم و رواج سے اسے رسم سے این و ناف باو پیرم بعض اورینس چلیں گے ٹی ہے تو ہموں نہ مطابق ہی تیرے قوم خواہفٹ تیرے ٹکری تھی تیرا میر تھی تو نوٹس الکردانہ کے دانتس مننگ ٹی ہے الحمد للہ اخذ کے کماش کی معیارس ان عزتس ان شاء اللہ کل محفوظ کرے نٹ تم کماش انو عرفنگ کے رے ہر بندگا نہ عرفنگ کے رے کی انت کرے ٹوڑے اور ننا ان شاء اللہ قوم دونوں قوم اصف کل قوم نہ مہربانی ہے کیا سے توارٹ بس کنا ٹکری کنا میر کنا قوم اسے توار اٹ بس اور دم اسلان دو زو الماس بہت دادر کسی کی بندف نن پانا سردارا کو قوم اک ونڈف اس انسی کی پانا دگڑا غیرت کلن ہے اسے ناف دا ننگ دا غیرت دا کلن ہے دا تنیا کناف دا نو کلن ہے نمائے کلن ہے دا بلوچ قوم نا غیرت ہے اسے ٹس کنا دروازہ برے کہ انشاءاللہ کنا دروازہ ہمیشہ ملوک مسنے وائندہ ملوک مرائے.